يهودي ۽ نالي جي مسلمان جو هڪ تلوار تي يا زرهه تي جهڳڙو ٿيو. هن چيو منهنجي آ، مسلمان چيو نالي جو هيو، چي منهنجي. چي بابا هل فيصلو ڪراء. آيا آقا صلي الله عليه وسلم ڏي وٺي آيس. منهنجي سائين هن جون به ڳالهيون ٻڌيون، هن جون به ڳالهيون ٻڌيون. محمد مصطفيٰ کان وڌيڪ ڪوئي به جيڪو آ عادل ناهي. حق جو فيصلو ڪرڻ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو ڪم هو. عدل آ نه؟ ڳالهايو هاڻي عدل اهي. نبي سائين عدل ڪيو. هيء هيء يهوديء جي آ. ٻاهر نڪتو يهوديء کي چيائين يهوديء کي چيائين نالي جي مسلمان ڳالهه ٻڌي اٿئي ڪهڙي؟ چيائين نبي سائين تنهنجي حق ۾ اهو فيصلو ان جي ڪري ڪيو ته جيئن تون مسلمان ٿي. چي بابا تنهنجي مرضي ڀلا ٻئي هنڌ هل ڪاڏي هلندين؟ هن دل ۾ خيال ڪيو ته عمر ڪافرن تي وڏو ڪاوڙيل هوندو. اشداء علی الڪفار ڪافرن تي سخت عمر. هي يهودي وٺي آيس، دروازو کڙڪايائين، منهنجو سهڻو عمر نڪري آيو. مسلمان نالي جي چيوسين السلام عليڪم وعليڪم السلام ڇا ڳالهه؟ يهوديء چيو سائين تان جو مسلمان آ مان يهودي آهيان اسان جو هن شيء تي جهڳڙو هيو وياسي تان جي نبي محمد مصطفيٰ جي اڳيان ڳالهيون ڪيونسي محمد فيصلو ڪيو منهنجي حق ۾ ڪيو اٿئي پر هي نه ٿو مڃي چئي ٿو هل ٻئي هنڌ ڪرايان حضرت عمر پڇيس ڏي حوالو چيس سائين نبي سائين ته فيصلو ڪيو آ پر توهان ٿوري نظر ثاني ڪيو وري ڳالهيون ٻڌو الله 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 حضرت عمر پڇيو ڏي خبر حضور فيصلو ڪيو آ چئين ها ٽئين دفعي حضرت عمر پڇيس ها ڪيائين چئين بيهو مان توهان جو فيصلو ڪيان ٿو حضرت عمر فاروق ويو وڃي ڪري خدا جي ذات جو قسم آ تلوار کڻي ڪري جيڪو نالي جو مسلمان هو ٺڪاء جو تلوار ڪڍائينس منڍي هلي ويس. هن کي چئي تون وڃ، يهودي کي چئي تون وڃ بس بابا. جيڪو محمد جو فيصلو ڇڏي ۽ عمر کان فيصلو ڪرڻ اچي نه ته عمر وٽ ان جو فيصلو اهو آهي. چئو نه سبحان الله. ڳالهه مشهور ٿي وئي عمر جذباتي آ هميشه جذباتي فيصلا ڪندو آ يار الائي ڪهڙي قسم جو آ. نبي سائين ان جا مائٽ روئندا آيا سائين مومن ماريو اٿئي سائين عمر سائين عمر جذباتي. نبي سائين عمر کي وٺي اچو. آيو عمر جي ڪي منهنجا سائين مومن ماري وڌي ايڏي جذبات. حضرت عمر چيو سائين مان مومن نه ماريو آ مان منافق ماريو. سائين توکي ڪي خبر تو دل چيري ڏٺيس. سائين جيڪو تنهنجو فيصلو نه مڃي وري عمر ڏي اچي نظر ثاني ڪرائڻ جي لاء ته سائين مومن ڪاٿي آ منهنجا محبوب اهو ته جيڪو آ سو منافق آ جيڪو تنهنجو فيصلو نه ٿو مڃي پنهنجي فيصلي ۾ توکي وچ ۾ نه ويهاري ٿو نه مڃي. سائين فرمايو ته غلط ڪم ڪئي فيصلو ڪرڻ وارو هو ته قرآن لهي آيو. الله پنهنجو قسم کڻي ڪري فرمايو. الله الله او مولانا محمود الحسن چني جي جلسي تي اچڻ وارا اوهان سڀ ڏاڍيان سبحان الله چئو ته مان الله جو مٺڙو قرآن پڙهان. فرمائين ته فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. الله پنهنجو قسم کڻي ڪري قرآن نازل ڪيو جيڪو محمد مصطفيٰ جو فيصلو نه مڃي. الله ان جاء تي فرمايو وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله ۽ به مؤمن ۽ مؤمنياڻيء جي اڳيان الله ۽ الله جي رسول جو فيصلو اچي وڃي پوء موٽائڻ جو حق ڪونهي.